ونفسي بتقوى الله. من نفس ولا وينتم نمازقدار مؤمن مؤمنات جملا سفارش بالتقوى تعرفنا إن شاء الله. أنا رما دي أيامكم دي مبارك اللي في بابركة اللي تلزم خداش سمزات بشتنا توفيقكم سيدارك بايت حاسسون صدقي تلاش باغوس منيرس بالزام يعني التقوى إلهي وتهيزقالي حاسس بايت منه. ومهمترين تقوى الدشمن کو حب دنياي كحديثا ينتقد من هذا الشيء نص رأس كل خطية. حب الدنيا رأس كل خطية. تمام مشكلات گناه خطا غمي بتاكل ريشاو چين جسارنا دنياي. ومولا كبي خد ثلاث ينتقد من عنوان قرار تنصن كسل بمكي حقا أقول ناس حقيقة كنت مزرد چيني زسنارنا ما الدنيا غرتك الدنيا بس كنت نفرد تنصنت دیده سوچه کنی برای مولا فقط کسل بیم که انسان خورم در رعا بسه خورم صاف چا خورم جخموش چا گناه کو بسه غلطی و بسه معصیت کو بسه نه در چه دنیا بس فریب تنصبار دی دنیا بس گمراه تنصبار دو درجه و ده در کن کل نموناک مولا فقط جواب تن که ما دنیا غربت کرد ما الحق نداره که انتان دنیا بس گمراه تنصبار دنیا کس کنار فریب تنصنه بلکه ولكن بحق طرفتا دی دنیا بگه کریس کنار فریب تنصه کریس کنار فریب تنصه چی لیزیس ندگنا خود مولا فقط دی دنیا پی و دیا دکوری دیسپرن بی کسل میسکا دلیل لکسل بمکی چی لیزیس ندگنا دنیا کس قسم بلا قسم گرفتاری قسم دی دنیا بگه چای پی تحولات چینجینگ یونی ذریعه که نصیحت بس کرم بیدار باید به کوشش بس دنیا کس کلی حقیقت کو پردا کلیمیک بگنولنی حقیقت کو کرمستن به کوشش بس دنیا پوز لذا کسل همت کی ولقد کاشفت العظات دنیا یک گوشتار چیک یک نصیحت چیک کرم بین چیک کلی حقیقت کو کرم کشف بس وعادنتك على سواء وكلام دعوت تنصت انصاف طرفنا عدل طرفنا دنیا کدوی مين دنیا تو هیچ قد قاسوچی که چیز اسنا دنیا دیگه دی چین وقت دی حوادث کنیا دی تحولات کنیا مثلا تو دنیا دیگه قدرتمند زام بادشاهت دیگه تو کنزام سرنگون سونس دنیا دیگه دیدین که مين کلان ملوس مثلا تو لطفوری تك زام ندتين چيكا بوسيقول بمين ما تنطون مالدار زام غريب سون سرطن من هاتي كهيب زمان يران تون دونيش چي داري دون آيا لدنيا بس من يران نصيحت تنصمنا وعظ بسمنا دنيا بس كل حقيقت بكران استانمنا دوي دنيا دوي لذا ولن يما تعدك من نزول البلاء بجسمك دی دنیا پوز یرا مشتاق من چی طریقه کنی در بنا یعنی جسم بگه خدا سمزاد پی طرفنا امتحان چیک بلا چیک نازل سونسه من یرا خدا میتونم فلان چیک ده من نکه تو یرا چمپی فلان چت نه یرا زلمی یاد نه چی چت نکه تو دیگه من درس نم دیگه دنیا پی یرا مسیج گفت دیگه رفتاری کنه دی امتحان کنه پیغام چیک یرا دول ما وشی من یاره من یاره دول نکه تو من یاره زندگی انو دنیا تی حقیقت بتونچین خدا تونچین لذا دنیا پر زیرا هشدار تنصت خبردار بسد من نزول البلاء بجسمك که دی جسم بک خدا سمزاد بطرفنا بلا چک امتحان چک نازل سنسه والنقص في قوتك و که دی رگوین پی قوت پو کم سنسه دی جوان دیگه جوانی غروب مطور از که 80 سالی که لبن عدون دلتوست وده درين 80 سال كلبس 90 سال كلبس زبوسه كيت باسا توكس بالكاني دي ابوج اخشي جوان بالكاني كون كده جسم قدرت بالكاني دي كنهران چی درس خوبه دنیا بزيو صرف دتي من كلام من عادي غنيران عادي چشي چلده نه
حقیقت گفتن که تو چوب پیغام چین من یارا چنان چنان یارس نکی عقدابات زام کره شیسه نتر دبر بس قبل تام سیون سنه و دخبر بس من یارا پیغام چنان چین میده دو دی این میدین کره عطا کره اپو کره اپی کره اما دیدین کره دفن بس سونستان اسکیا کره شو بر بیس کنیس کران کنسیدین دفن بچین هی زده دی مسیج بدانس من دنیا لیکن من یارس دیگه دولا قبول بانه بباو دولا تصدیق بانه بباو و لذا کری روی که یونس بلا و امتحان بو یا کری جوانیو کری قدرت بخاطر مسانسل کنن کمزور چجز بو دون گاما خدا سعمزات بکنه دی دنیا بکنه کرم پیغام چین من کرم خبر چین من کنن میت سود هی بیدار دو پیزه لذا کسر دنیا بو دو تخشیگین کی دی ذریعه که کری جسم به کبالات نسه کری قوت کو کم شجوک سے اصدق و اوفا من ان تكذب او تفرق دنیا به تخشیگین کی کرم ارزون تنما کرم دوکها تنما بسام دنیا نه چی رسد دنیا تو کن ارزون تنما دنیا تو بالاتر از این کرم ارزون تنما کرم خرید تنما نیچین زبان منتها دوشید که من یریشید یا من خدا سحمزات پیشیدن من کدام درکن صداقت نیم کو خبرتن کن زم کو هتیش چی شجا مردم ما شجا دنیا انسان دنیا کی گرفتاری محب دنیا کی هم گرفتار شنا دنیا تاریخ من ایران کو دیگه هزارها پیغمبر تکذیب بسر دونتان سے مسخره بسر پیغمبر جو سے مجبور جو سے قتل بس انسان دنیا کے گرفتار چند دو چچا کی کوری چونکی اود دنیا پستان خبر کو زبان حاضر چین بیا یا زبان قاد اولیاء خدا انبیاء یونسه انسان لتنمیدی خبر کو چونکه انسان دی نفس بنان خلاف منه کوی دی هوای حوث بنان مزون چید بنان کو دور دنمشست دوید لذا دور دنمشست بنان چی بسین در واقع دنیا بز کرنه که فرد تنظیمین دنیا بز نتان فرد تنظیمین نتت نتان فرد تنظیم دور ملافظی ملکی ولیکن بحق درازده کرم عندي دنيات بزيدك تشندس نارينا فريق تنصين ولا رب ناصح لها عندك متهم وصادق من خبرها مكذب شنو ساب ودي صداقتنا ينبو نصيحت بكمن كريش اللي متهم بالظلم كان انبياء بندو مجنون ظلم كان صوم وصادق من خبرها مكذب دي دنيا بكنا صداقتنا ينبو سچائی ينبو كنا خبرتن كمن كريش تظلم تنكسون دو بدنيا به غلطي من جمعنا يلي غلطي لذا دو انتو كي انسان لا خلاص عمدات وزي دنيا بكنا قسم بلا قسم مشكلات قسم حوادث دنیا دیانو قدرت کن منتقل چین اکنا سو قدرتی کنا کمزوری که یوما سو کمزوری کنا قدرتی کشا دون گم نزدیه که انسان لچین دسنا رگنا بیدار باید بی خوشتاب انسان تو دی دنیا کرم دیگه دوب باید مینا دیگه کرم همیشه مینا خلق سونس من هزل لذا بس چیز نیست خدا سمزات به طرف ندی دنیا به چیکپان زبان حال درچین یا دی حوادث کن زبان حال درچین بله ایران قبر خود زلمت برام گوش چکته و کنار یونچین هیدره لیکن حالت کنه جو این ایران تو دی یونی سلمان دوستر نتیز کرد دکن بینی اومد جوال من سلمان شد جشن ایران شد چی حال کجا زر ایده و کنار شد چین زر یادر چین زبان حال 1,40,000 پیغمبر ولك انبياء كذبنا معصومين عليه السلام خصوصا مولانا متقين فقط دنياتي بينهم تاكيد بس ودي دنياتو كنتن هميشه دوب فرز مني من هي دار ممر لا دار مقال دور قال شايف بنام تيجي دوب بنام من دوزره تاكيد بنام هذا دور شي بچا رجون ماشوچا دكا اعتقاد مجقتا لو يقين مششا دوسون سيربتي تسنالنا من يراما متس متنا خريب تنس دنيا ذلك لذا كسل المولى كفتكر الدنيا حقيقه الشيء سمدك دو يمكن ولئن تعرفتها في الديار الخاوية والربوع الخالية لتجدن من حسن تذكيرك تقدير كتو كرس دي دنيا تو ودي برباد سوم سرنگون سوم ودي ننگو بني اختانا كتو
أجود علينا ابتدي عرض لسون كنسا توني وده مثلا ودو معاويلك كحد دار العمارة كله خلوش كده جامد بتوصلوا ده نص دنيا دي إمبراطور دكتور من حكومة سامي بالكل كم يسرقون صوص النفس ثالثة دنيا كلا دنيا بتزلنا كتو ودون الدين ننكون كي جيكس درستو كمت بننقص صوصة ننقد كان كون شيء ثالثة ودنيا كتو كرز دنيا بتزلنا كتو لتجدن من حسن تذكيرك كلام بحترين تذكر تنكن تنجن كل دنيا دنيا كودين صنفتور كلام بس يوجب لتجدن من حسن تذكيرك وبلاغ موعظتك وكلام بحترين بويا رسال تشوكسي نصيحت بكن تنجن دنيا قتوا بمحلة الشفيق عليك والشحيح بك كلام اللي الشفيق شفقت من مدرك الدوس من الزخلة كلي بدأ أجرون الزخلة كليك مشكلتك كليك مصيبتك نبت تركو جيك سلام ودي الدوس من الزخلة تونجن كلام الدنيا تدوي